حيدرآباد ۾ فنڪارن، اداڪارن ۽ صداڪارن تي مشتمل تنظيم اسٽيپس طرفان ساليانو Shahbaz Durrani award show ۽ musical night منعقد ڪئي وئي. تقريب ۾ مختلف شعبن ۾ مڃتا حاصل ڪندڙ شخصيتن کي ايوارڊز سان نوازيو ويو. سنڌ ميوزيم جي ممتاز مرزا آڊيٽوريم ۾ منعقد ڪيل تقريب ۾ chief engineer works and service Shafiq Rehman مهمان خاص طور شرڪت ڪئي. پروگرام جي organizer Aqeel Qureshi, chief patron Manzoor Murad, Mehran T V news جي M D Murtaza Majboor, programme director Khalid Latifi, Sunny Solangi, Rukhsar Memon ۽ ٻين شرڪت ڪئي. تقريب دوران مقررن مهراڻ ٽي وي سان ڳالهائيندي چيو ته هن پروگرام جي ذريعي فنون لطيف سان وابسته شخصيتن کي پنهنجن شعبن ۾ ڪيل خدمتن عيوض مڃتا ايوارڊ سان نوازيو ويندو آهي جيڪو سٺو عمل آهي. تمام سٺي ڪاوش آهي هنن جي نه صرف اهو ته اسان جو ليجنڊري جيڪو فنڪار آ شهباز مرحوم شهباز دراني صاحب ان کي ڀيٽا پيش ڪئي ٿي وڃي پر ان سان گڏوگڏ جيڪي اسان جا هاڻي موجوده دور جا فنڪار آهن انهن کي حوصلا افزائي لا انهن جي حوصلا افزائي انهن کي ايوارڊ ڏيڻ انهن جي ڪم جي مڃتا ته ان سان هڪڙو بهترين امپيڪٽ پوندو ۽ اسان جا جيڪي نوان فنڪار آهن انهن ۾ حوصلا افزائي ٿيندي ۽ اهي اڳتي ايندا. سائين هي تيرهون ايوارڊ آهي 13 سالن کان مسلسل ٿئي پيو مرحوم شهباز دراني جي حياتي ۾ هي ايوارڊ شروع ٿيو هو الحمدلله توهان هي ڏسو ٿا ڪهڙي ٽيڪنيڪل شين سان جدت سان هي ايوارڊ پنهنجي منزلون ماڻي رهيو آهي ۽ الحمدلله هي هن وقت پوري سنڌ جو وڏي ۾ وڏو ايوارڊ ٿي چڪو آهي اسٽيپس ٽيلنٽ ايوارڊ. هي جيڪو اسٽيپس پاران جيڪو هي ايوارڊ ٿي رهيو آهي هي مسلسل يارهون ايوارڊ آهي ۽ هي جيڪو ايوارڊ آهي اسان جي ليجنڊري انٽرنيشنل آرٽسٽ تمام سينيئر آرٽسٽ اسان جو مرحوم شهباز دراني صاحب جي نالي تي هر سال هي ايوارڊ ڏنو ويندو آهي. تمام بهترين قدم آهي ۽ تمام ساراهه جوڳو قدم آهي. هي جيڪو ايوارڊ آهي حيدرآباد ۾ آئون سمجهان ٿو يا پوري سنڌ ۾ هي واحد ايوارڊ آهي جيڪو پوري سنڌ مان جيڪي آرٽسٽ اچن ٿا يا زندگي جي مختلف شعبن ۾ جن جي سٺي ڪارڪردگي آهي انهن شخصيتن کي هي Shahbaz Durrani award step talent award ڏنو ويندو آهي ته تمام بهترين ۽ خوشي جي ڳالهه آهي هر سال هي ايوارڊ ٿئي ٿو آئون نٿو سمجهان ڪو هن کان وڏو حيدرآباد ۾ ڪو ايوارڊ شو يا ڪراچي ۾ ڪو ايوارڊ شو هن جهڙو ٿيندو هجي. هي ايوارڊ شو هر سال ٿيندو آهي ۽ تقريبن ڪافي سالن کان ٿيندو ٿو اچي جنهن جو باني آهي عقيل قريشي صاحب ۽ هن اسٽيپ جو مقصد اهو آهي ته جيڪي نوان آرٽسٽ هجن کڻي پراڻا آرٽسٽ هجن انهن کي اسان جيڪو آهي پذيرائي ڏيندا آهيون ۽ جيئن ته اڄوڪي پرفارم ۾ اسان وٽ وزير علي شاهه آهي ۽ انهي پاڪستان جا ڪافي سارا وڏا ليجنڊ آرٽسٽ به اسان انهن کي به اوارڊ ڏئي چڪا آهيون ته انشاء الله هي سال اوارڊ جيڪو آهي زبردست ويندو ان کان پوء به انشاء الله اوارڊ ڏاڍا زبردست ايندا رهندا. تقريب ۾ ناليواري راڳي وزير شاهه، برڪت گوپانگ، سر وکيري حاضرين محفل کان داد وصول ڪيو. تقريب ۾ مهراڻ ٽي وي حيدرآباد جي bureau chief Abdulrasool Chandio, anchor person Tahira Joyo, ناليواري اداڪار اسرار لغاري، سنڌيا سنڌي، فنڪار وزير علي شاهه ۽ ٻين کي مڃتا ايوارڊ سان نوازيو ويو. ڪئميرا مين شوڀان سولنگي سان گڏ عبدالرسول چانڊيو، مهراڻ ٽي وي، حيدرآباد.